بسم الله الرحمن الرحيم ورتل القرآن ترتيلا أو تجفيدا السلام عليكم ورحمة الله وبركاته أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم پیارے بچوں ناظرین کرام اس سے پہلے ہم نے پڑھا دو زبر دو زیر آج پڑھیں گے دو پیش دو زبر دو زیر دو پیش کو کیا کہتے ہیں تنوین کہتے ہیں دو زبر دو زیر دو پیش کو تنوین کہتے ہیں اور دو زبر دو زیر دو پیش تو تنوین اس کی آواز نون ساکن کے جیسے نکلتی ہے آج ہم پڑھیں گے دو پیش دو زبر ہو چکا ہے دو زیر بھی ہو چکا ہے اور آج پڑھیں گے دو پیش ٹھیک ہے چلیے آئیے شروع کرتے ہیں اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم حمزہ دو پیش ان با دو جیم دو پیش جن حا دو پیش حن خا دو پیش خن دال دو پیش دن ذال دو پیش ذن را دو پیش غن زا دو پیش زن سین دو پیش سن شین دو پیش شن صاد صاد کی آواز پر مس پر مس موٹے صاد دو پیش سن غاد دو پیش غن قاف دو پیش قن زا دو پیش زن عین دو پیش حن غین دو پیش غن فا دو پیش فن قاف دو پیش قن کاف دو پیش کن لام دو پیش لن میم دو پیش من نون دو پیش نن واو دو پیش ون ہا دو پیش ہن حمزہ دو پیش ان یا دو پیش یون اب متن پڑھیں گے ان بن تن سن جن حن خن دن ذن غن زن سن شن سن غن تن زن عن غن فن قن کن لن من نن ون ہن ان یون اب یہ ہم پڑھ چکے ہیں آگے اس کی مشق لکھ رہا ہوں اس کی مشق پڑھیں گے جب تک کہ آپ اس کو ریوائز کیجیے اپنی کتاب سے پڑھیے جب تک کہ اس کو میں لکھ رہا ہوں جی بچوں دیکھیے اس کو میں لکھ چکا ہوں بورڈ پہ اب اس کو پڑھنا ہے ہمیں متن پڑھنا ہے ملا کے پڑھنا ہے مشق پڑھنی ہے اس کی کس کی مشق پڑھنی ہے دو پیش کی مشق ہمیں پڑھنا ہے آئیے شروع کرتے ہیں اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم بقرت با زبب قاف زبق بقا را زبق بقار تا دو پیشت بقرت احد حمزہ زبق زبح احد دال دو پیش دن احد سروح سی پیش سو را پیش غو سو را دو پیش غن سروح سروح را کو موٹا سروح را کو کیجیے قطاع طاق موٹا قطاع
قاف برا قاف لکھا جائے قاف زیر قی ط زبر ط قطع عین دو پیش عن قطع قطع حمور حق حمور حمور حا پیش حو میم پیش مو حم را دو پیش غن حمور حق خشب خشب خا پیش خو شین پیش خوشو با دو پیش بن خوشو بن عمل عمل عن زبع من زبما عما لام دو پیش لن عمل غبرت غبرت غن زبغ با زبب غب غزبغ غبر تا دو پیش تن غبرت كتب كتب كاف پیش کو تا پیش تو کتب با دو پیش بن کتب ظلال ظا کی آواز موٹی ظلال ظلال ظا پیش ظو لام زبل ظل لام دو پیش لن ظلال آگے زبد ز کی آواز پتلی نکلتی پائی زبد ز زبر ز با زبر با زبا دالو پیش دن زبد زبد قدم قدم قاف زبر قا دال زبر د قلم ميم دو پیش من قدم خلوق خلوق خا پیش خو لام پیش لو خلو قاف دو پیش قل خلوق حسنات حسنات ح زبر ح سين زبر س حسن نون زبرنا حسنا تا دو پیش تن حسنات نصاب صاد کی آواز موٹی نصاب نصاب نون زبرنا صاد زبر ص نصا بعد پیش من نصاب کلمت کف زبر کا لام زیر لی کلی میم زبر ما کلیمه تا دو پیش تن کلیمتن کلیمتن ملکن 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 میم زبر ما لام زبر لا ملک تا دو پیش تن ملکن بشارن بشارن با زبر با شین زبر شا بشا غادو پیش غن بشا غن قاسم قاسم قاف زبر قا سین زبر سا قاسم میم دو پیش غن قاسم غجول غاق مطا غجول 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 حوج حزبر حا غزبر حوا حوا جيم دو پیش جن حوا جن حوا جن اشیغن اشیغن حمزہ زبر شین زیر شی اشی غا دو پیش غن اشیغن اشیغن اغنن اغنن حمزہ پیش او ذال پیش ذو اغنن نون دو پیش نون اذنن اذنن لعیب لعیب لام زبر لا عین زیر عی لعی با دو پیش بن لعیب غسول غسول غا پیش غو سین پیش نو غسو غسو لام دو پیش لن غسول غسول جدد جدد جیم پیش جو دال زبر دا جدد دال دو پیش دن جدد قیت غیت قاف زبر قا تا زبر تا قیت غز زبر و قیت غیت تا
adu bihishtun qaita qaitun qaita qaitun zama'un zama'un za zabar za mim zabar ma zama hamza do bihishtun zama'un diyatun diyatun dal zir di ya zabar ya diya ta do bihishtun diyatun diyatun agar ma ra'un ma ra'un mim zabar ma ra zabar ra ma ra wa do bihishtun ma ra'un ma ra'un ma ra'un am mila ke dekhe ek par mila ke padta theek hai saath padhiye ba qalatun ahadun sururun qita'un humurun khushubun amalun ghabaratun kutubun zulalun zabadun qadamun khuluqun hasanatun nasabun kalimatun malakun basharun wasanun rajulun harajun ashirun udhunun la'ibun rusulun judadun qataratun zama'un diyatun ma'azun. Is tarike se padhenge exercise aur mashq zyada di gayi hai, quran kareem ke alfaz istemal kiye gaye hain, is tarike se padhenge aaram se samajh samajh ke padhenge to aapke liye padhna bhi aasan ho jayega aur quran kareem ko sahi talaffuz ke adai ke sath padhna hum sab ke liye aasan ho jayega. Aaj ka sabak bas yahi pe khatam hota hai. Ijazat dijiye Muhammad Javed ko. Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh. ناصرین کرام, ویڈیو پسند آنے کی صورت میں لائک اور سبسکرائب کریں اور صدقہ جاریہ کے لیے شیئر کریں. جزاکم اللہ خیرا.